رحيم من أوله زم عبد الله زم سستا سدائي لكم تكيا ونوا ونزلان دي پانا وا پانا كي لكلو لزينا آمنو مونغا دي الله آمنو الله زمغا خبل شيطان زم دشمن دي الله سرا قران دي شيطان دي غلو دران دي وان دي غلنا دي شيطان وان دستنا دي الله سر توپک دي شيطان دي డక్ తెల్లవని గున్న శైతాన్ వందస్తున్నది అల్లా వ ఖుషాలు శైతాన్ బలాలు.